হায় হায় روزه نامردی بیاید آشین و دشمن شود غم جدا شادی جدا دولت جدا دشمن شود جمپرت از پلنگی ممه خانم ملنگی رئیس جمال رباط تو هستی شیر جنگی با کنده زدم تور از دلم شوی خبر ممتاز شکر دره هم زدنی سمجزگر باغ بالا نام داره گله کوی بادم داره قمندان سای مهربان هم نام هم نشان داره بلبل میان قفس ارجوان داره هوس رئیس جمال رباط دم و دیدارت نفس کمرش از کارواره رامه گرده مرواره ممتاز شکر داره فولاد علم دارواره با خود با سر ندارم پروای سر ندارم قمندان سای مهربان دیگر جیگر ندارم بیا که بریم با بالا قربان نام خدا رئیس جمال رباط مجرای شهدای